Bismillahirrahmanirrahim. Faslun. Hâzâ faslun. Evet. Tamam. Enva'ul i'rabi erba'atun. İ'rabın çeşitleri yani nev'i i'rabi Tamam. çar. Tamam. Evet. Mübteda u habere. Fazla faslun habere mübteda mahzufe. Ve Evet. cümle ve habere. Raf'un beçi. Raf'un bedel cümlesi. Bes peşvanlar çara. Raf'un ve nasbun. Raf'un nasbe heye. Fi ismin ve fi'li. O ismu fi'li dane. Neresi? Nahu Zeydun yakum. Tamam baka Zeyden. Zeydun yakum. Ve Zeydun isme mübtedaya merfu'a. Neresi? Yakumu fi'li nasbu cazım seriyetünel merfu'a. Neresi? Rafa her yacib damme. Neresi? Ve inne Zeyden len yakume ve nasbe hem ismi de hatiye Zeyden ismi neye mansube nasbayı fetheye len yakume uji mansube bile neye nasbayı fetheye. Cümle Neresi? haberi ine. Ve cerrın ata servane ve cer heye uji fi ismin ismi de. Neresi? Tamam. Nahu bi Zeydin ve ka bi Zeydin. Ve cezm ve cezme heye fi fiilin ev fiili daye nahu lem yakun. Neresi? Tamam. Anva i'rabi edin. فيرفع بضمة تم مرفوع كن اسم بضمة يعني أصل أبي أصل أبي Neresi? رفع اسمه بضمة به رفع بضمة يعني أصل أبي Neresi? وينصب بفتحة تم منصوب كن فتحة ويجر بكسرة جر كن كسرة ويجزم بحذف حركة جزمة بحذف حل جزم كن بحذف حركة أصل أبي إيك نوهاب شخصي دركتي Neresi? تمام مثلا جن رفع أبوية هو نابي أصلية Neresi? تمام إعرابا نيابية يعني إعراب أصلية Neresi? مثلا جن نصبه بكسرة كان أصل نصبه فتحة به هو نابه جن Neresi? نصبه بياية ونابه نيوانا بش Tamam sen. الإعراب أثر ظاهر أو مقدر يجيبه العامل في آخر الكلمة. تمام. إعراب Neresi? أثرك ظاهرة ياجي مقدرة جلباويت كويت كشينة وأثرت كشينة عامل داخل كلمتها. Neresi? تمام. Tamam sen. تركيب كيف El i'rab, i'rab mübtedası. ها. Eserun zahirun eser haber eside. ها. Zahirun sıfat eside. صفتي. Sıfat, sıfatı eser eside. ها. Ev atf eside. Ev mukadderun atf eside. أتصل شيء بيجي ما عطوا بيجي بتاع. He, eserun mukadder. Eserun zahirun el i'rab ev mukadderun el ها. i'rab sen. الشيء. El, el i'rab eserun zahirun. ايه. He, eserun mukadder eside. Ne? إيه، بو عطوا بسر He, شيء. atfa zahir ها eside. جعلت ظاهرون. Ama eserun mukadderun. Neresi? تمام Atfa. يبقى حتى ظاهر باش كويس شاهد بأثر مقدر. Neresi? ايه. Yeclibuhu يجلبه yeclibu فعل. fi'l fi'l mudari'e ها. هو. hu e, dibe mudaf ileyhi yeclibuhu he dibe mef'ul sibe المفعول مضاف اليه فعل ارى. nay ناي. ismi evet. ايه. Yeclibuhul amilu ها. evci mef'ul yani amili şey yapıyor değil mi size? Amil onu celbediyor. He o fail size. Faale ma zaten faale. Evet. Onu nerede celbediyor? Fi ahir kelimeti. Car Cer mecrur mecruresiyle nereye müteallıktır? yeclibu ismi Müteallık fail bir kelimeti. Fi ahiril kelimeti He. ve mudaf ileyhi size. Cümle yeclibuhu Ne yeclibuhu el amilu cümle tef ve çe öcbe he sifeti eserün. eser mi? Neresi? Esereki zahire ya mukaddere ve esereki celbayetki amil. Tamam. Tamam. فالظاهر إعراب ظاهر كالذي في آخر زيد وكا آخر زيد Zeydi. في قولك تقول جاء زيد ودن ضمية رأيت Neresi? زيدا منصوبة فتحية مررت بزيد أو Neresi? أوري Neresi? كسرية والمقدر آ مقدر كالذي في آخر الفتى وكا آ آخر الفتى طيب مثل ابتدى خبر آ. Neresi? والمقدر مثل الإعراب الذي في آخر الفتى وكوي يعني كيف معنى يا بيجار موجود خبر يا كيف معنى مثلية خبره. Neresi? كيف جاء كاف كاف تشبيه جاء معناه مسود باسم وبعد دون ضف إليه فهمت كيف؟ Neresi? في قولك قلنا تدا جاء الفتى رأيت الفتى مرت بالفتى تقدير Neresi? مرفوع رفع الضمة تقدير منصوب نصب فتحة تقدير مجرور جره كسر Metni kısmı. إذا فإنك ت تقدر الضمة بضمة تقديرتي في الأول ده أول ده. Neresi? جاء الفتى ده والفتحة فتحة تقديرتي في الثاني اعتصر ضمتين. Neresi? والكسرة كسي تقليد في ثالث أصيادا. Neresi? ثم لتعذر الحركة فيها چونك إعراب حركة فانادا متعذرة. چونك Neresi? ألف قبول حركة الخو ناك. Nake. وذلك المقدر والإعراب اشت أو مقدر Ya أو Rabbi. إعراب. كذلك المقدر هو الإعراب تركيب. Özellikle اسم إشارته تبتشي. neresi? Dibe ها. müptedasında el mukadderu e, dibe إذا sıfatıyla اشترط معرفة بالإفلامة بشيء اسمه إشارته. neresi? Ya sıfet genellikle ya sıfetin ya atfu beyan ya atfu beyan ya bedel. Neresi? Tamam. Ya Tamam. sıfetin ya atfu beyan. أو قاعدة ويا قاعدة. معرفة Tamam. بالإفلامة بشيء اسمه إشارة. غالب وريه جانا جانا بمتى خبر بشي. Tamam. وكلام في Tamam. المسألة الناس متى خبر كيه. Neresi? هو Huve أو جملة ev müpteda el الإعراب i'rabu i'rab خبرية habere. وجملة صار كي جملة بو. Neresi? جملة هو Cümle الإعراب جابو خبري. habere derke. ها. وذلك المقدر وش أو مقدر هو الإعراب وإعراب. Neresi? والإعراب جنس إعراب جنس تحته أربعة أنواع بني إذا كان نوعين. Neresi? نوري. Neresi? ثاني تركيب أفرش فليش بيشارة الرفع فالإعراب. El-i'rabu ها. i'rab müptedası جنس da cinsun cinste haber جنسكية. haberesi ها. de تحته أربعة أنواع بني ويدا تحت ظرفه. neresi ha ناب مبتدا وخبر فلان يعني ناب neresi مبتدا وصما جار ظرف متعقب حساس عاصلونه خبري أربعة. أربعة مبتدا. neresi أنواعين. enva'in ve mudaf yani بسي عددها بسي عددها temiz temiz بتمييز. neresi مز أربعة أنواع مبتدأ أربعة مبتدأ أنواع تمييزة. neresi تحت ظرف متعرف خبري أربعة. بالنيوي دا چهار نوع هنه. neresi كلام تمامه. neresi نبره. جنسكي بنيوي جنسكي بنيوي دا. neresi ve cümle bu صفتي وجنسي. neresi جملة bu صفتي جنسي جنسكية بنيوي جنسي دا چهار إعرابه. neresi تمام. إيه الرفع بدأت بالشهر نوعا رفعها هي. Ondan sonra. والنصب نصبه هي والجر جزمه جره والجزم جزمه. Neresi? وهذه الأنواع الأربعة ميزة. وهذه الأنواع الأربعة كلام تام لنا. أنواع صفات تسا أربعة Neresi? صفات أنواعية. Neresi? Neresi? وهذه الأنواع الأربعة فان كان نوعا تنقسم إلى ثلاثة أقسام قسم من البال سي قسم أو جملة خبرية هذه. فهمت كيف؟ Neresi? بدش بيش هر سي قسمه. قسم يشترك فيه الأسماء والأفعال قسمه كي اسم فعل ده أورتاق. Neresi? يعني هم اسم ذاتي هم Hem فعل ذاتي. fiil. وهو الرفع والنصب والرفع والنصب تقول زيد يقوم زيد فزيد اسمه يقوم فعل مفعله هو جملة خبرية زيد. Neresi? ورفعتها هدي شهادة هم اسم ذاتي هم فعل ذاتي. إن Neresi? زيدا لن يقوم فاي نصب هم اسم ذاتي هم فعل ذاتي. Neresi? وقسم يختص به الاسماء وقسمك اسم خاص بينه ان شاء الله اسم ذاتي. Neresi? وهو الجر او جي جرين. نوري. Neresi? إيه. تقول مررت بزيد فمررت بزيد ونمج بزيد. Neresi? وقسم يختص بالافعال قسمك فعل خاص بينه وهو الجزم او الجزمه. Neresi? تقول لم يقم لم يقم فلم جزمه يقم كتير. Neresi? ولهذه الأنواع الأربع علامات تدل عليها. شوان هرچان نوعا را هنكي علامات هنا دلت كل سر وان سر وان نوعا. Neresi? خافية شواتي تري. ولهذه ولجر جر مجرور الصلة اه. الأنواع الأربعة. أنواعي. هذه الأنواع أنواع مبتدأ يعني أنواع. ما أنا بقول شيء أنا ما تقول شيء اسمه شرطة بيتي. صفات الصلة. اه. الأربعي. الأربعة. أنواعي أربعة وجب صفتين أنواعي. أرسها. علامات مبتدا. علامات مبتدأ تدل. جملة تدل عليها صفة علاماتنا لهذه خبر علامات. أرسها. لهذه الأنواع الأربع علامات تدل عليها هنك علامتنا تعطي سروانت كده. أرسها. تمام. خمسة. علامات مبتدأ لهذه جار مجرور خبره. أرسها. أو جملة تدل عليها تدل عليه هي راجب العلامات عليها جار متعلق بتدل جملة صفتي علامات. أرسها. سواء هر چند نوع هنك علامات هنا تعطي سر وان نوعات كن وهي ضرباني فان علامتها جد قسمين. أرسها. علامات أصول هنك علامات هنا أصلينة وعلامات فروع هنك علامات هنا. Fer'i. Fel alamatul usulu alameti asli erbaatun çar. بداش بيش وان الضمة للرفع ضمة جبو رفعية. والفتحة للنصب فتحة نصبيرة يعني الأصل رفع الضمة به نصب فتحة به والكسرة جر جرب كسبة وحذف الحركة الجزم جزم حذف حركة به. وقد مثلت كلها مثال وان هاتن آني يجب عليه يجب وقد مثلت كلها مثال وان آني. فهمت كيف؟ والعلامات الفروع علامات فرعي منحصرة في سبعة أبواب. سنرلينا حفظ بابا. إيه فرعي يعني إيه نائب إيه رابا نائب. أو بدش بيشون خمسة في الأسماء بيش حد اسماء دانه واثنان في الأفعال واثنين في الأفعال دوجي فعلا. وستمر بك هذه الأبواب وابترى درباس بنظام بابا مفصلة دريش بابا بابا باب باب. فهمت كيف؟ إجا بيجي إلا الأسماء الستة ساكنة. بس. وغاطي من اثنين ذات إلا الأسماء الستة. تمام؟ تمام. وآخر دعوانا الحمد لله رب العالمين.